ساعات شعات أخيلو كاب استوديو جناير تي في جنا مسنادونا نفلمالنا كم تمسيو زغبركم تغطاتلتنا نلو مع 40 شاكم بوسترالو جنا مسنادو حيزلكم قريب اللقو جنا زغربن صاوم صنح ميكايل حدقو فلما كن بكنتو تاتو فيلم مراحتي تركي قبسي كرويشيان كويتنا يوهانا ملغت سيدوم حامد بمغنيات صنبلنا تنزل دالو مريد بمنستر عثمان صالح تغافيتون منستري تعنا عاب متت تعوز من مسارحتات زقبر وفري عبوزي تريكوبلهم عاب زيناتات وصاي عاب الهاجرات بريكس كل مرياو زمدنا نمدنفع أكثر حتى السمامين بريزيدنت جو بايدن عبدو كوريان جابانون عودتي فتسمالهم منغستي كندا نكوبانا هواوي عب هاجرو خينا تفك قدو مهانو بمحبارو چاينا تغاوما إليسا زرزر زينا مراحة تركي قبسي كرويشيان كويتن بمغنات صنبل مبرساسان حرن عمل ناتنا تيرتانا منغستن هزبن يرتانا يوهانا ملغت سديدوم بريزيدنت تركي رسيب طيب إردوغان بريزيدنت قبسي عبد الفتاح السيسي بريزيدنت ريبابليك كرويشيان زوران ميلانوفيتش كمون وراس عرات هاجر كويت مشعل أحمد الجابر الصباح عبز الأخو ملغسي نبريزيدنت سياسة فوركي ملوت عنان نايسراح السارطون نيرتان زبان دما راهوان سلام تمنيهم اتوم راحتي هاجراتهم مس ايرتاز زلون كل مداو زمدناتان ممعبالن شركنتاو مدقاف نمعزازن كم سسرحو الرقاقيصوم بريزيدنت إردوغان بتوساقي زمدنا تركن إيرتان بحبراو صعري اب كل مريات نابزل على الدرجة كم زمعبل صنع امنتو قليصوم بريزيدنت قبسي عبد الفتاح السيسي بوغنو حونتاوي كلتاو زمدنا نكليتو هزبتاتن احزاب اهقورنا نافريقان بزربح بزبلص نمعبالو زلو دليتن دلونتن الرقاقيصوم نابل كالزينام سسقرم هاجرو محبر دقان شيرتا بمغنات صنبل مبلساسان حدن عمل ناصنت يرتا زدالو اكزيبيشن لوم إسرا قنبض بمستر قدات وصاياتو عثمان صالح تافيتون اتي اب الدراش ماكلاي بيت صحفت نايتي محبر قريب زلو مريد اكال نايتي بعلنا صنت مدما زغرب زلو مدبات مخانو زحبرت اب حماد حلافيت كفري محبر قطباو قلقلوت ويزورو سنايت محري بتن اب زحالف عامت بفولي قديما علما زسلطنا دق انسيو زتدالو مخانو قليصام اتعلاما زسلطنالو حدش قدن فرياتنن حزبين مللاي كمون كاب زملكتو أكال زدلي حاجزن أفلطون نمركا مخانو دما أرديام اتيك سابع 21 جنبوت نهزبي كوفت كوينو زتصنح مريج كدم حجي اب حبراو علاقا مبراغن دوبن أفريقا روسيان قريبو صبوت أبالنت زرغبه مخانو ويزورو سنايت بتوسخ حبيرام زي كمزيلن كله بهاباده زوبا ماكل زتدالوه نناصنتن مخبار لاونتن زتغفلو واغان زتحالفه مسجدلن زنصوارق سنطباو مسنادوتات بعصتو چعت جنبوت نمريت كم زقربه وكيل يرينا قليصوم اب كتما باصح بمغنيات مبساسان حدن عامت صنبلنا صنت يرترا كاب 16 كساب 26 جنبوت ناب منسيا سرحتنيا تازغن سيمينارات يكيدالو وكيل يرينا دمساس صقاين زدالو زيناو طبطاب امانيل غبراي اتي اب تاريخن ابركتون حيد بحري عقور طقاتات بحري إرترا ركيقن تجباتن بهلاو رشاتات كمون نتران ابركتون حزباو جنبار قدمن دحرنا صنت زتكور سيمينارات بابالات حيل بحري إرترا منستري هبت بحري كفل بهالن سبورتن بيت صفات حزباو جنبار ن ديمقراسي مفتحن زوبا سيميناق بحري نيوز كايزلهم ابالات حيل بحري ابزو دبو مدب ن امسررتان مع بلان نتران ابركتون حيل بحري ابتصنكر اورات قالتي كمون دحرنا
ናጽነት ኣብ ምዕቃብ ላዕላውነትን መደባት ልምዓትን ዝገብሮ ዘሎን ኣበርክቶ ዝምልከት ሓበሬታ ብጽሑፍን ስእልን ቀሪቦም ኣባላት ሃብቲ ባሕሪ ብወገኖም ንዕቑር ጸጋታት ባሕሪ ኤርትራን ምሕደሩን ብዝምልከት ኣብ ዘቕርብዎ መብርሂ ብዛዕባቶም ኣብ ከርሲ ባሕሪ ኤርትራ ጥራይ ዝርከቡ 17 ሚእታዊት ህይወታውያንን ዘይህይወታውያንን ሰፊሕ መረዳእታ ክወሃቡ እንከሎ ብዛዕባ ስክፍታታት ብከላ ባሕርን ካልኦት ቡድሆታትን ምሕደራ ባሕርን ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ ሓበሬታ ኣቕሪቦም ብዚካዚ ብዛዕባ ረቂቕን ተጨባጥን ባህላዊ ውርሻታትን ንምዕቃቡ ዝተወስዱ ስጉምታትን ተራ ባህላዊ ውርሻታት ኣብ ምህናፅ ሃገራዊ መንነት ጽልዋ ዓውለማ ኣብ ረቂቕ ባህላዊ ውርሻታት ከምኡውን ኣብ ተጨበቲ ባህላዊ ውርሻታት ዘጋጥም ዘሎ ዕንወትን ክዕቀበሉ ዝኽእል መድያትን ኣብ ተመክሮታት ምርኩስ ምግባር ሰፊሕ መረዳእታ ተዋሂቦም ብቤት ጽሕፈት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲ ፍትሕን ኣብ ዝተወደበ ኣስተምህሮ ድማ ንተራን ኣበርክቶን ህዝባዊ ግንባር ቅድሚን ድሕሪ ናጽነት ከምኡውን ህዝቢ ኣብ ሓደ ሃገራዊ መስመር ዓሲሩ ሓድነቱ ብምድልዳል ቃልሲ ክሕይልን ኤርትራዊ ሃገራውነት ንምኹላዕን ዝተጻወቶ ተራ በብመድረኹ ቀሪቦም ተሳትፍቲ ኣብ ዝሃቦ ርእይቶ ዝዓኒ ዘሎ ባህላዊ ውርሻታት ኮነ ጸጋታት ባሕሪ ዝዕቀበሉን ምንጪ ቁጠባዊ ዝኾነሉን ባይታ ክፍጠር ከምዚ ዝበለ ሰሚናራት ድማ ክድፈኣሉ ዝብልን ካልኦት ርእይቶታት ኣቕሪቦም هوامت زوبعن سبب بمغنيات مبسخصان حر عمد بعل ناصنس ودبون كار 27 ميازيا ككير زغنينا بسرحتنياتا زغنعك انا منسيات بعصوتو شديشه جنبو تزازيموم علاماتي مدب منسيات نهاجراون بعلات بعنقو ترديوم تاريخهم ما بمفلاطن مبصعوما محداسن درخيت نمفتار مغانو حلافي بوليتيكا ودابه حمامت زوبعن سبا منسي انور احمد قليتوم اذا كان وددرات حافشا فلتت مدره حاصير زانتان قطمن كمون ملوارسا زتقللي نيرو ابتا قطامي ترخا زازا مكينات جنبار رقم حرب سوعلو تقارل تقريبوم حلافي حمامت زوبا عن سبا اتو عزازي برغت يغريتا حلافي حمامت زوبا عن سبا اتو عزازي برغتا باب زسمعو قال تكنه منسيات بتاريخهم نخحبنون كبرتاتهم نخعقبون اقداسو مخانو بمغلاص ابركتو نزغبر اكالاتا مسكينو تساتفت بوغونوم ناقداسنت نايتي مدب بمتقاس تمساسال مدبات بعلات طرايكي تحصرو ناي غيزي سليدا وصيلوم عامت مولو زكايدلو منغدي كناده تلابيوم اب موداتا بستخايده وددات نستعوتو القسباتن تكالاتن شلمات عديلو مصر تعنا بزغبرو زلو غزيف وفري ببيجي زمناو مسارحيتات كتاتاتو صنيحلوم اب سالطون وصيتن سراح لولا استواصو زغبر زلو اب كفلي لابراتور هاغراو موكسي هوسبيتال اورتا تواريدو زلو مسارحيتات دما كابتي بابنت كتقس زغليو ጋዜጠኛ ሊዲያ ተክለማርያም ዘዳሎቶ ጸብጻቢ ሸዕብ سلطن أجلجلوت عنا خركب زجبر زلوا وفري ببقوانو زتعطاتو زمناوي مسارحيتات عبوت يتركبوا كم زلا أبها جراوي موكس هوسبيتال أوروتا حلاف كفلي لابراتوري أتو ميكيل تغلى ميكيل قليتهم نسيرينا بزجبروك على محتت أتو ميكيل أبت كفلي زتعطاتو حدثت زمناوي المسارحيتات على ملخاوي ملكيتات زمالو مخانم تقيسو أقدمهم نبدأ تلاقيهم كسب ورحي جزيز وصلوا زنبرو مرمراتات أبز جزيزي بوشت أو عامن يتكفلك سرهم بقعم أب أصالت أونيت أجلجلوت زلوا أستواطو لعلم خانو أبريهم منجستون عبا أول حتى غيرو تي ألوز بهالمسارحات حقفات كله خليج أنت ألوز بهالمسارحات أبزيزول نحن كابانا وسعي نحن زين قبرنا ندقت رايح خيزول هسه أبزي أبي إترات زلع عليه مرمرة زقبر كفلب زبوط عزيز مالتي تدمره مسحقر ولا ترهم تنقدم هستأسكون نحن زين قبرنا سنزقوران مالتي تزيكينو كابز وسعي ندقينا وصدق مالتي أتو ميكيل أتعيبو كفل لابراتوري هاجراوي موكس هوسبيتال أوروتا معالتاوي كساب 300 تقلقلتي كم زأنقد أبكال أوتكالات عنان قل زوباتاتن كقبرو زي كقلو ناي وليد قرنقريت عطرشنتي تسرقتات منشرون كال انزا مسلو مرمراتات كم زكايد تقيسو دما أبكال التشحن عسران حدن زهابو أقلقلوت مسكر ميو زنبرا عمد كنت أتقرن كلو بسالاسا مئتاويت عبيت كم زر آيه قليتهم كاب ورحي خلتشن عسران حدن جميرو هوسبيتال حليبتن أوراتان كم ريفرال سنترز زي مالت كاب خالق تكالات عنا أو خسر حزيك مرمراتات ناب أوراتان ناب حليبتن كم سرحة تجيرو لذي كم تبصحتنا نحن سلسة زواتات تقبلنا مالتي زوا عن سبا قاش باركا دواقح وحري
እዚኣቶም ኣብኡ ዝሰርሕዎ ስራሕ ኣሎ እሳቶም ክሰርሕዎ ዘይክእሉ እናባና ሰድዎ ኣብዚ ኸሰርሕና ናብ ኣመስርሕና ናብኦም ንመልስ ማለት እዩ ብተወሳኺ እውን ኣብ ዞባ ማእኸል እዚ መርሓኖት ቲቪ ትሪትመንት ሰንተር ቪላጆ እዚ እንዳ ቤት ምኻእ ማለት እዩ ቅድስቲ ማርያምን ብርሃን ዓይንካ ኣብ ትሕተን ኣገልግሎት ረኽቡ ንኣብነት ናይ ወሊድ ኣሎ ናይ ፈርቲሊቲ ንብሎ ሆርሞናል እዚ ታይሮይድ ንብሎ እዚ ናይ ጉርምጉሪት ዝበሃል ፕሮስቴት ዝበሃል ኣሎ እዚ ናይ ዓፅረ ሽንቲ ፕሮስቴት ሰርፌስ አንቲጅን ዝበሃል ቲሞር ማርከርስ ንብሎ ኣለና እዚ ፀርግታት ናይ ካንሰር መመርመሪ ባእታታት ኣለዉ ብተወሳኺ እውን እዚ ናይ ካርዲያክ ሲኬኤም ዝበሃል ኣሎ ከምዚ ወቃዕ ልቢ ገለ ዘጋጥሞም ሰባት ሙሉእ ኣይኮነን እቲ ንሕና ኣብ ዓድና ግን ኣሎ ዝበሃል ኣብዚ ትካል እዚ ዘሎ ማለት እዩ እኹል ብቑዕን ውፉይን ዓቕሚ ሰብ ኣሎና ዝበለ ኣቶ ሚካኤል ኣብ ምምዕባል ዓቕሚ ሞያውያን ዝግበር ዘሎ ወፍሪ ንተወሳኺ ትምህርትን ስልጠናን ዕድል ዝፈጥር ምዃኑ ብምሕባር ድሮ እውን ተጠቀምቲ ናይቲ ዕድላት ኣብ ምፅጋን ናይቶም መሳርሒታትን ምቅላል ዝፀንሐ ፀገማትን ኣበርክቶኦም ልዑል ከም ዝኾነ ኣረዲኦም ዘለና ዓቕሚ ሰብ ብትክክል ክንዛረብና እኹል ዓቕሚ ሰብ ኣለና ካብ ዓበይቲ ዝኣናእሽ ብሉፃ ዝኾኑ ብጣዕሚ ውፍያት ዝኾኑ ኣባላት ኣለውና ዝሆል ናይ ሰሪሖም ንፅባሒቱ መሲ ንሕሙም ዝቕርቡ ኣለዉ እዚ እንታይ ማለት እዩ ነቲ ማዕረ ክንደይ ኣብ ቦታት ሕሙም ነብሶም ስለ ዝገብርዎ ማለት እዩ ዘመናዊ ዝኾነ መሳርሒ ኣለና እዚ ሓደ ብልጫ ናይ እተን ማሽናት ክሰርሓ እንዳይኮይነን ግቡእ ዝኾነ ክንክን ግበር ኣለና ኣሎ ክንክንን ከዓ ተራ ነገር ዘይኮነስ ምስ ናይ ሕክምና ተኣሰር ስለ ዝኾነ ምስ ፈርስት ዲግሪናቱ ላቦራቶሪ ክኾን ኣለዎ ንዕን ሜንቴን ግብረ እንተኮይኑ ማለት እዩ በዚ ዝኾነ እቲ ሃገር ወፍሪ ገይሩ ካብ ኤርትራ ንኣብነት ሰለስተ ሰባት እንደገሰ ኢሉ ሰርቲፋይድ ኮይኖም መፅኦም ዘለና ሽግራት ኣብዚ ስራሕ ማለት እዩ ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ሓላፊ ክፍሊ ላቦራቶሪ ኣቶ ሚካኤል ተክለ ሚካኤል መወዳእታ ጻዕቂ ተገልገልቲ ካብ ቀንዲ ብድሆታቶም ኮይኑ ምጽንሑ ብምሕባር ነዚ ዘቃልል ኣሰራርሓ ከምኡ እውን ናይ 24 ሰዓታት ኣገልግሎት ንዘድልዮም መርመራታት ዝበቕዑ ማሽናት ንምትእትታው ኣብ መስርሕ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብዚ ዓመት ዝኣቱ 24 hour ሰርቪስ ክንበሉ እንደሊ ዓውድለና نحن حجز قاعد بالديلي هنا مسرح زلنا مهناتو حنت ماشينا زلنا حصرتنا ماشينا لنا مالك ابز حصر وانغن تكولنا دارغا مردا هينس ابز واحد حتى قال لهم صنات تسفا نغبر ክፍሊ ላቦራቶሪ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ዓመታዊ ብዝካየድ ግዳማዊ ናይ ምርግጋጽ በቃት መርመራ መረጋገጽ ወረቀት ምስክር ከም ዝረኸበ ክፍለጥ ተኻኢሉሎም ناب علتاو تصاو ملكفتي كورونا فيروس مسن سغر حبريتو اكاب ميستعنا لومي اب ممرمر ماكلا زوبا ماكل بسغر ناي لابراتوري مرمراتات ادراشا عد نفاس هونه زيغا بكورونا فيروس ملكافات رغاغيصلهم بز مسرت الله عذر بكورونا فيروس تلخفو زيغاتات كساب لومي 9753 بصحلو 9640 كابزيوم حويم زتفانو 230 بموزو تفليو 10 دما ኣብ ሆስፒታል ተዓቂቦም ክንክን ዝግበረሎም ዘለዉ እዮም ሚኒስትሪ ጥዕና 20 ግንቦት 2022 ኣብ ዞባ ጋሽባርካኑ ዞባ ጎልጅ ሰብ ሞያ ጥዕናን ሓይሊ ዕማም ምቁፃር ጎዳእቲ ልምድታትን ኣብ ምውጋድ ኣብቲ ከባቢ ዝዝውተሩ ሓሴት ልምድታት ብሓፈሻ ኣብ ልዕል ደቂ ኣንስትዮ ኣካላውን ስነ ኣእምራውን ሰዓብነት ዘለዎም ድማ ፍላይ ዘተኮራ ኣስተምህሮ ተዋሂቦም حلفيا قلقلو طعنا بتي نوزوبا نرس جيلاي مسازجي نسعبنا نايت زاجد زي توجد حساي لمدتات كم كشبو دك انشون مرعات تعدمنا عملكيتو سفيح مردات اغربهم حيال سعري كايدو كانتلو تتريو جن ملو بملو كم زي توجد تغشو دما ابنو حد زتوكره ود سعري اقداس مخانو جليسوم اما حدار نوزوبا قلجاتو دسي زرمي كايل بوغنو بسنكتوم مليوم زي توجدو غدات لدتات بفلاي اب دقانشو كبيد اكلاون سنا امران حساي ورد بمهلاو نمكتو زغبر صعرين صلوتا اكلات حبرتسب زساتف كخون اتحساسيوم كبرات عزبتي شعب اغراو زياتاتو نمكتالكم كتقول دغيمه بخبر عدم ارتيفي مرجعهم غيركم تكتاتول ملاكم ازينانا نمسكن كبرات عزبتي زيناتا تغصل زينا وصاي ابال هاغرات نايتي بريكس بزبل سم زفلت ودب كل مرياو زمدنا نمدنفع كسرحه تسمامين ميسراتو غدات وصاي نايتن برازيل ريبابليك دوب افريكا تشاينا روسيان هندن زحقف ودب تمال عصوتو چعت غنبوت اب زكايدو نايمان زاركب هاغراتهم اب بوليتيكاوي صتاوي قطباوي
ጥዕናውን ካልእ ጽላታትን ንጸንሕን ምትሕጋዝ ከዕብያ ምዃነን ሓቢሮም ብዘይካዚ እተን ሃገራት ኣብ ሃገራውን ዞባውን ጉዳያት ዝገብሮ ኩሉ መርያዊ ተሳትፎ ከዕብያ ምዃነን ኣብቲ ርክብ ገሊጸን ብሪክስ ኣብ 2006 ድሕሪ ምምስራቱ ቁልጡፍ ቁጠባዊ ዕብየት የመዝግብ ከም ዘሎ ይሕበር እቲ ውድብ ኣብ 2050 ንቁጠባ ዓለም ክዕብልሎ ተኽእሎ ከም ዘሎ ክኢላታት ናይቲ ዓውዲ ግምታቶም ክህቡ ጸኒሖም ኣለዉ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብ ደቡብ ኮርያን ጃፓን ንዑደት ምክያድ ሎሚ 20 ግንቦት ከተማ ሶል ደቡብ ኮርያ ኣትዩ እቲ ዑደት ኣካል ናይቲ ኣሜሪካ ምስ ሃገራት ኢንዶ ፓሲፊክ ዝምድና ንምዕባል ከተካይዶ ጸንሐ ዲፕሎማስያዊ ንጥፈታት ምዃኑ እኳ ይግለጽ እንተሎ ናብ ቻይና ዝቐንዐ መልእኽቲ ክህልዎ ከም ዝኽእል ግና ባግኡ ይእመት ኣሎ ኣሜሪካ ጽልዋ ቻይና ኣብቲ ዞባ ንምብዳህ ጸጥታዊ ዲፕሎማስያውን ቁጠባዊ ምንቅስቓሳት ከተካይድ ምጽናሓ ጸብጻባት የረዱ በዚ ድማ ቻይና ንዑደት ፕሬዚደንት ባይደን ብዕቱብ ከም እትከታተሎ ተንተንቲ ፖለቲካ ኤስያ ይምቱ ኣሜሪካ ኣብ ዞባ ኤስያ ብተካይዶ ዘላ ምትእትታው ነቲ ስጉምቲ ምስ እትቃወም ቻይና ዝጸንሓ ዘይምቅዳው በብዋኑ እናሻሕከረ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ካናዳ ንቻይናዊ ኩባንያ ቴክኖሎጂ ሁዋዌ ኣብ ሃገሩ ከይነጥፍ ክኽልክሎ ምዃኑ ብምሕባሩ ቻይና ተቃውሞ ገሊጻ ካናዳ ጸጥታኣ ንምውሓስ ነቲ ኩባንያ ክትክልክሎ ምዃና ድሕሪ ምሕባራ ቻይና ረብሓታታ ንምርጋጽ ኣድላይ ዝበለቶ ናይ መልሲ ግብሪ ስጉምቲ ከም እትወስድ ኣጠንቂቓ ኣላ ሃገራት ምዕራብ ብቐንዱ ድማ ኣሜሪካ ቁጠባውን ቴክኖሎጂያውን ገስጋስ ቻይና ንምዕንቃጽ ኣብ ልዕሊ ትካላታ ናይ እገዳ ስጉምታት ክወስዳ ምጽንሐን ይፍለጥ ብዘይካዚ ሃገራት ምዕራብ ዓብላሊ እጃም ኣብ ዘለውን ጽላታት ዝኾነ ቀይዲ ዘይብሉ ነጻ ንግዳዊ ተጣበቕቲ ኮይነን ክነጥፋ ጸኒሐንን ኣለዋን እዚ ካናዳ ክትወስዶ ምዃና ትገልጾ ዘላ ናይ ምክልኻል ስጉምቲ እውን ኣካል እቲ ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ እቲ ግዙፍ ኩባንያ ክወስዶ ዝጸንሓ ተመሳሳሊ ስጉምታት ምዃኑ ይጥቀስ ብደረጃ ዓለም ከቢድ ሕፅረት መግቢ ናይ ዘጋጠሞን ሰባት ቁጽሪ ናብ እስታት 280 ሚልዮን ክብ ከም ዝበለ ጸብጻባት ሕብራት ሃገራት ኣፍሪጦም ቀንዲ ጠንቂ ናይቲ ቅልውላው ክሊማዊ ምምዝባል ዘስዓቦ ዋሕዲ ሕርሻዊ እቶት ከምኡውን ጸጥታዊ ዘይምርጋ ምዃኑ ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎም እቲ ኣሃዝ ኣብዚ ዓመት እዚ ምስ ኩናት ዩክሬን ተተሓሒዙ ናብ ልዕሊ 300 ሚልዮን ክብ ክብል ከም ዝኽእል ግምታት ኣሎ ሕብራት ሃገራት ነቲ ጸገም ንምቅላል ኣህጉራዊ ማሕበረሰብ ምትሕባሩ ክሕይል ጸዊዕሎም ኤውሮጳዊ ሕብረት ብኩናት ዩክሬን አንጻር ሩስያ ዝወስዶ ዘሎ ስጉምታት ደገፍ ሃገራት ባልካን ንምርካብ ዘካየዶ ዲፕሎማስያዊ ጻዕሪ ከም ዘሕይሎ ተገሊጹ እዚ ዝተሓበረ ኣብ ምዕራባዊ ዞባ ባልካን ዘካየዶ ዑደት ብሰርቢያ ዝፈለመ ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳ ቻርልስ ሚሸል ተመላዕሶቶ 9 ግንቦት ኣብ ከተማ ቤልግሬድ ምስ ፕሬዚደንት ኣሌክሳንደር vučićን ካልን ላዕሎ ሰመዝ ተሃገርን ኣብ ዘካየዶ ርክብ ሰርቢያ ናብ ኤውሮጳዊ ሕብረት ክትጽምበር ዝኽእል መስርሕ ንምቅልጣፍ ድሉ ከም ዘሎ ኣብ ዝገለጸሉ እዩ ብዘይካዚ ሰርቢያ ኣብ እታዊ ባህርያዊ ጋዝን ነዳድን ሩስያ ዘለዋ ልዑል ምርኮሳ ባህሊ ንምጥቃ ኤውሮጳዊ ሕብረት ደገፍ ከበርክት ድሉ ከም ዘሎ እቲ ላዕለዋይ በዓል መዚ ሓቢሮም ኣብ ዝተኻየደ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ፕሬዚደንት vučić ሰርቢያ ነቲ ሃገራት ምዕራብ ብጉዳይ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ዝወሰኑ እገዳታት ክትጽምበሮ ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳ ከም ተማሕጾኑ ሓቢሮም ሰርቢያ ሓንቲ ካፕተን ብኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ እገዳ ዘይወሰነ ሃገራት ኤውሮጳ ምዃና ዝሕብሩ ጸብጻባት ፕሬዚደንት vučić ሃገሩ ኣብ ልዕሊ ሩስያ እገዳታት ክትውስን በሃገራት ምዕራብ ንዝግበረላ ዘሎ ጸቕጢ ክውግዞ ምጽንሑ ይሕብሩ ኤውሮጳዊ ሕብረት ብሓፈሻ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ድማ ብቐንዱ ንሩስያ ኣብ ከበባ ንምእታው ዝወሰዶ ዘሎ ስጉምታት ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ስርሒት ምዃኑ እዩ መንግስቲ ሩስያ ዝገልጽ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜናታት ንምዛማር ሳ ዜና ክደግመልኩም መራሕቲ ቱርኪ ግብፂ ክሮኤሽያን ኩዌትን ናይ ውሃና መልእኽቲ ሰይዶም ሃማደ ብምኽንያት ጽምብል ናጽነት ዘዳለዎ ምርኢት ብሚኒስተር ዑስማን ሳልሕ ተኸፊቱ ሚስሪ ጥዕና ብምትእትታው ዘመናዊ መሳርሒታት ዝገብሮ ወፍሪ ዓብዪ ውፅኢት ይርከበሎ
ኣብ ዜና ወጻኢ ኣባል ሃገራት ብሪክስ ኩሉ መዳዊ ዝምድና ንምድንፋዕ ክሰርሓ ተሰማሚዐን። ፕሬዚደንት ጆ ባይደን ናብ ደቡብ ኮርያን ጃፓንን ዑደት ይፍጽማሉ። መንግስቲ ካናዳ ንኩባንያ ህዋዌ ኣብ ሃገሩ ከይነጥፍ ክግዶ ምዃኑ ብምሕባሩ ቻይና ተቃውሞ ገሊጻ። ክቡራት ተዓዘብቲ ነሳዕ ዝተዳለው ዜና ምስናውዶ ኣብዚ ፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስገን ዕለታዊ ዜና ስፖርት ዒቡ ዘቕርብ ርሑስ ቅንያት ናጽነት ሰላም